Kargili na Sheikh yut. Khosi shobuchik thin se yut. Ten zerba samoma khut wenzerin. Kargili ni mullala Quran sam yomin mang. Qurani talimat po yung ngozin samit bin mang. Kha makhrush pe Sheikh alimi gonchas gonena jahilana pera zerkhan kunla. Le aqil और एलुमी सिताना कोरा युत्पी शेख नुमा निम मुल्ला क्या बच्चे छोको काफिर चकाइना ती सूसा में तो एक करगिली मुल्ला निम मुल्ला खिरी जबान पो nga इस्तेमाल बेक बख्याला मगर nga कुरान ले छसखानिन कुरान nga ले इजाजत मिन ममेत चूंकि कुरान का सल बिउसत उलु लिन्नास हसना ममे जरा कुरान ले जिसखानिन दे यरे जरत कुरान इजाजत तंग ममेत जुक तु दे यरे सि साम च मसलन तोहमत तंगनु ده حسابو یرزرونو کرا علم زرمن کرا شیخ من کرا نیم این زر بیاد بو کران نیم ملا این که این زره ناس تقریبا ارسیانا دقیقا زر بیاد مثلا معمول سزد 600 مرتبه یرز دوزر سوق نیم ملا این زره نشسم نا تروک یرز یو کران سر درسد ولا يقين قد يرى عالم من ما يطبو عالم كنا من كن علم بكوراين كنا فتوى دا خب دي حسابو فتوى دانسه لاكو صوفيا نور بخشي دل كن مجروب سيد يعني ني فتوى پوچستون تا کرگلی نی ملا صاحب لاتونس نور بخشون جهنمین من کافرین جو تهمت الناس چی غلیشی مثلا كل مذمت بس هيا الناس كون كافر انزل نزل دوغا ناس مذمت بس دوغا فقط ناس کتاب پون نقل بس یعنی مذر ستا کتاب پو یوم نگذره نور بخشی برادری لسان پیغام منت دیو چوک پو خا مخروش پی شیخ عالمی گنچس گوننا جاہلانہ پیرا زرخان کنلا سوچ سے جواب ممین بس چونکہ دیو چوک پو لا جواب من مونگتی توہین یعنی چھوش بولا یعنی توہین بس دے یعنی جواب تانس متانس جواب سامسی جواب خدا اجازت تانس مت زرنا ده حساب پوزس یا من یوکسر ناس کافر زرمت یرام بیاق بکن خدای که ایمان کن که کافر سخت بسی یرام من کافر اینجا زبازس خب یرام توسین انتا امون پسنینده امون بکن جامی زرکن نام احترام یکن نه احترام یکن جو صریح رزون منه دنیا دیگه عمل تو دمت جرزون این و جواب تانس من زرنا جرزون چونکہ قرآن مجید کا سل بیوت لا اکراہ فی الدین لے نیم اللہ کیانگی جبر بیسے مسلمانان سفیان نور بخشی کا غلیظ الزام تانسے کیانگی نور بخشون یا مذہب چگین کنورٹ بیت زرنارے دیو کھیرے خام خیالین یرزرنو کوشش بنو مثلا شیعال زوق باید بی یرز اجبار بنو لا اکراہ مثلا اجبار بیت زرنو میول حق بدو این زر سوز ایمان کن پیغمبر و ما علینا الا البلاغ زر کن بلا رسول الله لإجبار به حق منه ها نالتی بس إجبار بس يقتل آیا ناس مثلا سوچیک لکن تشی آلوغنا لوغ زر نیلق بنو آیا ناس تنو کردوها کرمت یرز گوتولا نسبت مطوم مثلا یرسی مثلا إجبار مبوزره کافر چگلا دی زیارت اجازت ہوئی نا سعودی گورنمنٹ لا پتا یا چوک سفیان نور بادشاہ مسلمان انمو ایران نا عراقی گورنمنٹ لا ngozin ya چوک سفیان نور بادشاہ مسلمان انمو ایرانی گورنمنٹ ایرانی مسلمان کل ngozin یوت پنا غیر زیارتی ویزا پاسپورٹ تھون یوت خب سعودی عربی اجازت تانس باید بیکا مسلمانی کا تو ثبوت سوزش داری رئیس جمهور ترامپ لا سعودی عربی سیز کنتی ناموز کنه لخبا چون چوکسه کنتی جوان بمون نامه گسلون چیزه کولتی بس استقبال با چوسترام الله یعنی نباتی استقبال بخود آیا دو مسلمان ثبوت شده من عوامنا یرزده انپد من نکنه نچه مسلمان کتو من نچه مثلا زیارت لطانو سعودی عربستان و سعودی عربی یعنی پتا سمونده سعودی عربی ترام لمسه زیادت تانس نغمه اجازت تانجا عربایین امام حسین لا هندوستان سگول نجگه تانگه دو مسلمان دنگه دست گتان سوسوس سعودی عرب ندونی که میلا گتان کوی مسلمان چه مسلمان چه من مسلمان چی دو برگوش از این خدایش ده خدایش نه خدایش ده چی مسلمان این سو دخشان چند وقت دیوت نور بخشی برادری لا معذورت بیس اور خدا تعالی لا توبه بیس لے دنیا روشن سون پھر لے گوپی واسطے انپڑھ نور بخشی میں پین شخمو یار سے جمعہ تک لاکھوں نور بخشی دل آزاری سو بھولا قرآن آیت کن توڑ موٹ بیس بولا
صحما رسول حدیث این جره منصوب بیس به حدیث بولا اقوال ائمه این جره منصوب بیس به اقوال بولا کانگ توبه مبیاس نره ایرس جمعی بات لننگاسی جواب من برپور جواب من مدلل جواب من انشاءاللہ تعالی دندان شکن جواب من بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين أما بعد قال امام الصادق عليه الصلاة والسلام امام جعفر الصادق افضل الصلاة والسلام فقبوز کسل بوید یه حدیث بکنگسیس فقط مختصر چیک دی اصول کافیانو نقل سونسیات کتاب حجتیانو امام جعفر الصادق في أبوس كسلم إن الله تبارك وتعالى أخبر العباد بطرق الهدى خداوند عالمین في أبوس خبر تنسید گرح پیغسونز اسنارگنا هدایت تبچین دربت بچه پیغمبری في أبوس خبر تنسيوت ني أمت كنت حتى فرقة جدره وشرع لهم پیغمبر في قوسيز كولا شرع بس شيها المنار علامات ده جون كمثلا أطاعت بزسنارك نه كنتان هداية تبچين دربيت بو وأخبرهم كولا خبر تنسيت امت كلها كيف يسلكون كيف ستجزئين قرح بانو ده هدايتي لم بانو قائن زربيوت بولستانست فقال خداوند عالمين كقوسيس يعيين فقال وإني لغفار لمن تاب ما خداسي مغفرت بكن لمن تاب وآمن سوچی که توبه بنا و آمن ایمان جوما و عمل صالحا عمل صالح انجام تاما دیگر کسال میگوید ثم اهتدى دیگر هدایت شا امامی فی ابوس کسال من وقال انما يتقبل الله من المتقین خداوند عالمین فی ابوس قبول بچسین متقین شیطانو ما پرهیزگار یود دستناریک نه فقط لقی زمانی که ایمان کنست خدایی که و رسوله و کتبه این توگا یا نه فقط جوز اسپی که کلمه که من او که بس با بسوگا یا با بسوگو اینده توجه بس نتنگ شی و تکدون پیکا گار رسیس انشاءالله زرکان هم ینکن تمام جهان مسلمان کو میفرست قرآن آیین امام جعفر صادق امام چونست لنگی خطاب فقط امام چونستی که قبولیت کن این درکنی ده دور بخشان لنگی خطاب این و ایلا دنیا تانوب خوب جت حتر فرقه پر یک فرقه مت بمنه اهل نجات مت جنت این نامه جهنمی این در بیو پیغمبری شک پیغمبر خبر امام جعفر صادق شک بوس کسل موت فمن اتقى الله سوچی خدا لجیک نکیم امره خدا امر بس کن بکا تو انجام تغزش نارین خدا لجیک نه لقی الله مؤمنا خدا نه خدای رحمت نرسه ملاقات چه لقی الله مؤمنا بما جاء به محمدا صلی الله علیه و آله و سلم دچیک بما جاء به محمد صلی الله علیه و آله و سلم پیغمبری فیغفسوس کنس و یاد به آده چوس بیگه دوگنه دگه امامی فیغفوس که سلمون حیحات کناری تغرین پیغمبری فیغفوی نچه امت این نچه پیغمبری چوس یاد نچه سه کلمه زربت نچه سه فیغبت زربایت بو نچه لحوب نچه مسلمان این منه نچه یسو منا سعودی عربیان نچه زیاده لیون چوگید سعودی عربیان نچه لا اجازت تنگده اگر که تو
ngaca musulman ka tumen min suppa na kui ngaca ijazat tang chamen ma ho Saudi Arabi ijazat tang spayot pe ka musulmani ka to subut song zasdari na rais jamhur tramla Saudi Arabi siz kunti namus kun na lakpa jong chukse kunti jawan babun ngama guslun ji se kola chibas istiqbal ba chukstramla yana nga ba ti istiqbal bu ho aya du musulman subut chota yana nga ya si chik chik la musulman inzere musulman chachasmen yana nga ya siz kafir chose kafir chachasmen ni suchik imam la qabul mat kan kula man basmet imam qabul yot kan imam kis bu hujjat in kan pi kasal bus fata qawmun من جانا قوم تلقال سونسد وما تشيسد قبل أن يحتدوا هدايات مشا إمامي فقط كسل يعني نيكنا سؤال بيت آية فقط بكان پیغمبر کا فقط بكا إيمان كون كان آية مثلا كتابي کا إيمان كون كان ده إيمان كون كن آية دون كافرين يعني جواب تنظرت سوس قاعدة كامل صوفيا نور بخشا مولانا رستم علي خوشی غاله دوتوق لازرت ده جو نyon yana nasis suchikla musulman chose musulman chachasmen suchikla nas kafir chose kafir chachasmen imam fiapus kasal bunget من تخصنا مغمو دنيات رحلت سونست قبل أن يهتدوا هدايات مشا أمو چه مثلا خدا و رسول مثلا قبول ما بدن کلا مثلا سوچی کسی مؤمن چی مسلمان چی داشتمنده اما وظنوا کوئی گمان بسد انهم آمنوا غت ایمان کنسد غت قبلا لغت زرد امام فیق بی کسل نی کسل من نسبر من و اشرکو من تغنکون مشرك سونسد من حيث لا يعلمون كنت تخفى من آية غتا مشرك سونغ يا مشرك مسونزله حجت بك مثلا امام چیز قرار تانده ده امام چیز بکن اتسی قبول بارگوز ده که امام من ما مثلا ینچی مرشد قرار تانسه ده که سلسله پوچی امام کن چوک یقسنا امیر المؤمنین که لبتیک نا آیا مثلا نتان امام چونیس بولا قبول یا تنسو منسو امامی که نکونا سلسله امام چوک زغزده مدن نتا امام حسن عسکری افضل الصلاة والسلام شقفی شیطیانونا ایومی کسل کنی که گتز عمل بگمتا حجت چیز منتا متاس چیز سے حجت بو غیب پردین و نتا دست رسیمت کنی شیطیانونا حدیثیو دکن امامی فی اقبوز کسل بگمت ngatang susud ngatang mu'minin ngatang zadas isbat base ngate word tang se yaso dunyati ha dunyati rais pasalan DC esiwa مقام چی که رئیس جمهور گوه تو من یو خدای طرف نازش کن بگه مطابق سو یا تیامد انه من اتل امامی بیاقوز کسی امام جعفر صادق بیاقوز انه من اتل بیوته سوچک نغنو یونا من اوابها زگوز یو مرگوش از این احتاد از گوز یونا کل هدایت توبچ از این یعنی چی؟ زگوز یوز اسناریک نباله که یوز دعوت بس قبول یا زگوز یو تیه یوز بزشت من ومن اخذ فی غیرها سوچز اخذ با خداوند عالمین بیاقوزش ہے قدس گوز یونزد درستان سلک طریق الردا امام فیقبو خداوند عالمین فیقبو پیغمبر فیقبوسی ها کسل بوسیت انا مدینة العلم و علی بابو حاضره قدس گوز قدس ما یوز سناریم پیغمبر فیقبود علی فیقبود امام حسن مجتبی فیقبود امام حسن مجتبی فیقبود امام حسین فیقبود حجت خدا و دون تمام امار بیان بسیود پیغمبری فیقبود غدیر خومیانو تا امام مهدی فرمان بود قدو حجت چیز بوده اگر کوئی رب من ما سوچی کسی ینچی کنه لنزس ناریگ نه که مرشد انزره ین سلسله اکچوسس نزس ناریگ نه یرل توس نزک هم باطل انزره باطل شچاز من اما یرل تو یرانن آیا یسا امام لقبوله امام قول پوچی دو توس
ناسیز مثلا یارسی نسبت اتهام بد من تخصنا یارسی نچای سو من نتی صوفی چون لا هم مرید کن مال مزمت بد اوده ناسیز دونوک زسکن پو یارسیز نالا کال تامر کو دنیا لستون دو نتا سمزی مزمت بسوک زره ناسیز فقط کتاب کنانو دتی یارسی زرمتا یاران مثلا شغل تاسی من دوک زره خویل توس تاسه یارسیز بگیرن زر ایوم علیه السلام بی حدیث کن امامی بیا بوس کسل بوند و صلی الله طاعت ولی امره خداوند عالمین فی صلوات نا درود بدوک بسون شک طاعت ولی امره من تخصنا ولی امره اطاعت بارگوش از این معذر ممد و اتسیم بحبل الله جمیعا خدای رسیب و چین زربتگنا اینا وقت یعنو ابازار سلمان تخفوس سؤال باتگنا علیف مولک لزیز و ایوم علیه السلام اینا ولی امر بطاعت رسوله من تخصنا کوی طاعت باید بخ رسول اطاعت بس بلن سخصین و طاعت رسوله بطاعته رسول اطاعت بخدای اطاعت این فمن ترک طاعت ولات امری نبسان سوچیز ترک بو گی حجت چیز بیانو نه حجت چیک تو ترک بدن اطاعت باید پیشیتانو نه لم یطع الله خود اطاعت بسمین پیغمبر روزان بد حج بد کام ما نسانه ناس المبوس آیا کافری نظر ناس زست بمید من کافری نظره ناس کافر چون کافر چچا من ناس المبوس دیتی قرآن آیات کننا مهم پو حدیث کننا ایوم علیه السلام دی حجت چونس پوشی زر سوگلتوس امامی بیا پوس کسل بومد لم یطع الله اگر سوچی که سترگ بو یه حجت چونس بیانه چی اطاعت ترک بزست نارگ نه خدای اطاعت مبائن ولا رسولنا رسول اطاعت مبائن فقط شعار من ایمان کما و رسوله و کتبه و ملائکتنا جوتبن خب اوده رسول پوز دسکن بون نامی که حجت چونس قرار تنسید و هو الاقرار اقرار بائن بما انزل من عند الله عز وجل خداوند عالمین فیشیتر حجت انزره ادون کسل پیک عمل با اگر کنی مطابق عمل مبا یعنی نگایاسی ینگ قرار تاسه اگر اوده چیز پیک سیاق سکتو نته ینگ ینته نظر بوس یرزر نو کوشش بنو مثلا شیعه زق باید بی مثلا صوفیه نوربخشیه اسنا عشر این باید بی امام چیز بولا قبول یاد که کن کن لنی عرض بو این یرز کوشش بنو یرز اجبار بنو لا اگراه مثلا اجبار بزرنو خب اصلا اکرام آنامت یرز اکا نظر بچنگ نگار که اکرامت یری که یاد باید بی یرزیز میون لحق پو دو این زر سوز ایمان کن پیغمبر و ما علینا الا البلاغ زر کن پولا رسول الله لإجبار بی حق چی من نه ها نالا چی بس اجبار بس اختیار آیا ناسل مثلا سوچیک لکن تشی آلوغ نالوغ زر نیلق بینوگ آیا ناسل کنو خردوگا خودمت یرز گوتولا نسبت مطوغ مثلا یرسی مثلا اجبار مبوزره یرسی زره نو نال یران لجواب تن سمن زره اینه که یرسی زوین نو اینه که زویسو دوگ مدلل جواب تن این زره دوگ دکنه یرسی ناس کول جواب یران لجواب تن سمن زین جواب تن میاد پود پو جو صریح زون منه دنیا دیگه عمل تو دمت جور زون این و جواب تن سمن زره نه جور زون یرز زره نو 50 ملت سید نوربخشنا کوی پیراوی کار کلا پیراوی بکن کلا غلیظ مذمت بس زره نو یرز ودا غلیظ زمان پوچیک امیون لگن ما یوکسن نگمالا نگما نینن چیود شاید نان خود میدوک نگما تونتین آیا مذمت بس دیامت زره پوتو تو قده مذمت بو
غلیظ مذمت جو تهمت این نسید چی غلیظی مثلا کل مذمت بس های نسی کن کافر اینجا نزد دوگا نز مذمت بس دوگا فقط نز کتاب پون نقل بس یعنی مذر ستا کتاب پون یوم نگذره یعنی دو ثابت بس نسید کن لایسو منا اصلا نز کن چه مذمت بچین نی اصل پو این مثلا دو نقل بس نه سید محمد نوربخشی باریانوک دوست آیت الله بهبهانی کتاب جلد دوم بیانو رد صوفیت و کتاب پیشیدانو نه دیگه صفحه نشیوی نجات نگاسی دوزی گیر بس نسی صرف سید محمد نوربخشی گوزره یادره نقل بیان بس نسی سوچکلا مثلا الزام بدنو نسی دوزره بیاد پایری اردون این درست توزده تیک بس یرسی نیست برا پومین مین نیاد نه یا پتا چچازین یعنی ماسو جمعی کدی حساب اردون تامانا آیا مرید کنی شخص صحیح چچینه یل تو سنگیانو خوری گنا چوس بیانو ها یرسی زرنو نز یران لا جواب تنوک با اما قرآن اجازت تنم میجرم قرآن لجیکس کننده یرسی زرت قرآن اجازت تنم یرسی زر بتوسپو نسان در چین من با خب نزد کن پو یرا اجازت یعنی قرآن لجیکس کن سو اگر یران لا قرآن اجازت تن سدس ناریگ نه امیر المؤمنین فیقون نهج البلاغه کسل من رد الحجر من حیث جاءه اگر قصاص بنا گاردن یا نردوتون کلی یاد نکلیک چتان چرد نه چتان چرد دور دوتا دکه تازوز دن ظالم اینجوریت خود دادن من گلا یه زرون مال اجازت مدیانی نسیز مثلا کیشی دن نقل وسونga چیز است زوب تو ده یه سی سام چی مثلا تهمت دارنو ده حساب بو یه زرونو کرا علم زرمن کرا شیخ من کرا نیم اینجر بیاد بو قرآن نیم ملا این که این زره ناس تقریبا ارسیانا دقیقا زر بیان مثلا مامور سید 600 مرتبه یرس دوزر سو نیم ملا این زره نشسم نا تروک یرس یو کران سر درسد مالا یقین گود یرا عالم من میاد بو عالم کنم من که علم بو قرائن که فتوا دا خب ده حساب بو فتوا دانسه لاکون صوفیا نوربخشی دل کن مجروب است یعنی نی فتوا پوچستون فتوا تق فجر گوشت از این فتوا سو ها فتوا کنن چی لزر بدر بیاد کو فتوا پویاش یا فتوا کنن چی لزر بیاد کو تق منو اگر فتوا تق فایاد نکین فتوا چه لزر بعد فتوا ده چیست لزر بعد نی نظر یعنی کافرین نی نظر یعنی این نی نظر یعنی واجبین یعنی توبه بوس خب یه زر توبه بوس یا فکر چی بازی ناسیس ارشاد بس بیاد بکه امر معروف بس بکه آیا توبه برگوش از اینا نی فتوا ثابت بسایره دیانو زر دوا کنتا جو این زر نزر سدنه مرید کن لزر سدنه صوفیه خب قاعد بو لزر سدنه ولی خب ندول بشه دوست نقل بسیاد نقل بو کتاب پستنه دیگه حساب بو مثلا تهمت دانو و جبر این خدا سیز قرآن اونو زرد لا اگراف که دین یعنی رس قرآن کنن زرمت پینسو یعنی لا پتا مت پینسو یعنی تا پتا یون کافی یعنی سی ارشاد بزمیون الله خدا و رسولی که یه روایات کن یه بیان بس انشاءالله من دا چیکل هدایت سونه جنگ ررگی من جو خدا قرآن نو وقتی که پیغمبری بیا پوس کرد قولوا لا اله الا الله زر بچی که نبیو اگرا سونسی نه ای خدا پنگاما نایی بس دبن خدا چیک مت الا چیک مت با لا اگرا فی الدین قد تبین رشد یود من الغی حق و باطل روشن سوما یود پیل زالبال اکرامت سو چیک برگت نیگر بات با اما حق نه حق و زر یود دو اکرامن یعنی که یود باید با یعنی حق و بیان بوده و نوربخشی دین بجو این زرنگاری دین کو بیان بید یرس زرنو ما مسلمان کل احترام یقبت مسلمان کل احترام یقدز اسناریک نه خودی احترامی زای احترام بومن احترام یقصی این احترام صحیح که زر برگزده خونه هندوستانی شعار بجو این هندو مسلم سیک عیسائی سب بائی زره خونه کوئی شعار پو هندوستانی نو دیکسان جو اندگا چه هندوستانی نو شعار پو خب جو چی این زر بچین احترام این زر سناریک نا سو چیک لاگی کتاب پنجو تو کیو صحیح من ہے زر بایوت پو یہاں ثابت بو صحیح کا نہیں کہ گڑا این گا چاہمر صحیح این زر تو مزر بلکہ یرسو قرآن رونا
رسول بگه یا یوت تو مت زور به تو ثابت بوز نسام یا منظر چته من نه نی ادیلو چی دوگل تو یاری ادیلو چی دوگل توس ادیلو توس تامن تگرمن یاره زرنو نازنتی سوفیا تمام مغمه یوت کان کلتی هندوستان یوت گامل سچیگلا خوران یوت جسناریک نظر ست جواب ماتون مال جواب ماتو اگر جواب تنز نه توهین زرن تو یاره یعنی چوس بوله یعنی توهین بزیده یعنی جواب تنس متنس جواب سامتی جواب خدا اجازت تنس مت زرنا ده حساب پوزس یا من یکسر انگار کافیر زرمت یرام بیاق بکن نه خدا اگه ایمان کن که کافیر سقبتی یرام من کافرین زر بزیس خب یرام توسی یعنی امون پسنینده امون بکن جامی زرکن نام احترام یکن نه احترام یکن ناسی یک جمعیتی که نه مثلا دنده بین مت بین ناری شیعه نه شیعه ینتسان شیعه اشنا عشریه نگسان اشنا عشریه گروه چی کورد پانچام ناسی مقابل مثلا شیعه تمام نامه جمع سوسه مقابل بسو بیا بینت ناری شسکن چی غلط بیان بید چه در بنا ینتس دیگه اصول دین پیانوزر بچیک نه خوب اصول دین پو شهادتن پو انزنو ده نه اصول دین پر تقفا مدیارا اصول دین ارتقفا به تنگ زرد اول توحید دویم عدل انزده اما یعنی جه حساب مزه شیعه لا اصول دین بغیاد اول توحید دویم عدل سیوم نبوت چهارم امامت پنجم معاد انزده مزده نیست یه دنیا ده عالم اختوز نالا یاد مت کلام نا یاد تنزده اصول دین پو نیست بیان بس یا سید فرادین بغا زیر بس ما چه فرادین برشتو نه ادعا مد مثلا ما عالمی مثلا فلان مراتب چین طلبه کن یه رسیز دو چغلازر نو من تغزنا صوفیاس نا پاچوستولا انپد مده یه سیزر نوک ده پتایود نا انپد این علومن او انپد این من یه رسول ده انپد این مچیک نا هم امام چینش بلا قبولیت زسناریک نا ده انوگیان مثلا سید محمد نوربخشی یعنی کی مثلا تو چسمی انپد یوت پنا یه ده توجه بزده انپد مدزس نارینگ نه کوئی تابه بچه من پا درگی دنیا تا عالم پتا ہے چن نتے گار سوس انسو وانتے امام لما کل پنسو سید محمد نوربخشی لگے اس پنسو سید محمد نوربخشی کا یہ سزس جو ادعا مثلا ادعا بس بیت پودون چون لفی کا تهمت این یان چیز این زره دو تمام نامایت من یرسی ززکن بو کتاب ززکنون نین ها لسوم جایب جی دونوش ززکن کن یرسی باطل با نیانا سعود بس من کو من چه ادعا بس به مطلب زسناریک نه خود گنوز کافی اینده آیا نتاس مراجعه با نینچی نداره مثلا نتا یا چیکل امام چوسه چینش چکسوم چوا نینچی نینچسمین چون خود چوده اما خدایشی تجایز لیک حدیث به یا پتاسون ولو کنتت گمان بچین نتنگ مثلا ایمان جوده نه کن مشرک ایمان من خو وقتی که یه رسیز ادعا بید نتا ایمان کنسه یاد آیا ایمان کتابی که رسالتی که ایمان کنس کن لزرچه چون رسالتی که ایمان کنس کن سوز درچین کفر سوز انجام سوچی که تو این زسناری نه خب اگر که تو رسالتی کن تیغ بکن روزا دو کن لکفر خلاص کنن کفر اینجر بگوزده دو یعنی چی سوال چی این رسالتی که پیغمبری بیاق بی که ایمان یاد زسناری نه دلیل بودوین پیغمبری بیاق بونگتی رحمت للعالمین حجت چیز قرار تنصد او ده حجت چیز بی که یعنی چکسوم چی چیزی چی چوز چونه پیغمبری که ایمان مشوم این مشوم من پیغمبری ایمان مشوم چی که نه روایات یونس صحیح منظره یرسی زرد و یران ساخشی که نزسبین یران نیم ملائین نسیز نه جی علماء کنی که زرکن بیسد بکن نه ملا نیم ملا می جناب آیت الله حر عاملی رحمت الله علی خیف یک پودرت بسید بگی کتاب بو یرز از امام رضای خدمت لنگا زیار اللہ لبین زر بچه امام رضای حرم یوق بگده حر عاملی ona وسائل شیعه تا خوران جلسم چوز بسیاد یاره نا چوز نزناره نا ادوری که نقل بسین یاره زرده پتی این ملا فدبال نا ملا پتی سب کیامه دون نسب الله
ya alim kunna nisballa ayatullah wahid bahbahani nisbana ngamana nisub zarbayan chamen nim molla zarbayan chingan yan chamen ngashes pamet kunna nisballa nim chamen yara zarba tu kuy ibadat bu mo yogmenu zarna sahih zarin ngaz qabul bo kuy ibadat kun koy kananga naqel basin ya ayatullah allama majlisi fi aqbishi januna كونا مقابل لا بلغنا يرب سين نيم ملاين دوبا تكام تاريد بلكي دو زمن دو سيمن نيم زربا سيمن آيات الله عظمى مكارم شيرازي كتاب جلوه حقنون نظر سيد odun asan asan nim ya nim çözna toz bana besavat çözse yeçi tane tong yang Şia Abbasi Qommi rahmetullah aleyh Safinetul Bihar Allame Meclisi fiyapusi Bihar rgyanar şu dola kişi ço Bihar yani rgamso duti rivayat yani ammo Şia Abbasi Qommi fiyapus dola kişi ço dola za Safinetul Bihar zere ona Safinetul Bihari جل رجال يوت رجال بيانونا غير سي جل بي صفاية هو جلد غير سي جل بوزس صفاية اكسو بچانامه تكنا يا صوفي باريانو حديث توس تا 212 سقو يرسيس توس يرل تو آيا ناس غارش چوس درسوا ناس چوس بي حديث توس ابن عزب الله آيات كل قرآن كل سنة نازل نبستان سي انترنو غلط माना तानु हदीस कुन खोडर चोसा जनु जा यारे दोस्तों दुनिया ते आलम इल्ताचिन ने किताब पियानु यारे से दिखता ये हिसाब मसलन म्युल्ला यू शिचिन समर गोशिन ये असोमन आवामुन ना यारे जदे अनपढ़ में न खोला ngacha मुसलमान का तो में ngacha मसला ज़्यादा लता नो सऊदी अरबिस्तान नो सऊदी अरबिया ला पता समुद्र सऊदी अरबिया ट्राम ला मसे जाता ngama इजाजत ता Arabain Imam Hussein la Hindustan sigul na jaga tangan. Du Musulman de ngates ngatang susus Saudi Arab na duni ke mila ngatang kui Musulman chose Musulman chachamen. Musulman puchinu borgoshazin Khuda ishide. Khuda ishider na Khuda ishide ki Musulman insu. Sure Munafiqin meta waqte ki Peygamber la kasalmun taxna munafiqun yaran la shahadat ya Rasulullah inzer kulton tasirchi. أصلا رسول الله من رسول الله عنده رضا سجلين كتول أخلاقي كزرين عمل أمد رسول الله عنده سبيك çok جمن بلکه رسول الله چیزر ندیگه عمل بارگوش دون نزیک چیک بایرسیز سید محمد نوربخشی سیز کتاب اعتقادی وسیوت زیز ده کتاب اعتقادی پیانوب یارسیز زیز من تخت ندن چیز وسیوت من اعتصم بالله خدای رسول کلنا جو نجادین جو دروسین اما دکنه چیز زره یادس و من اعتصم اعتصام بسولا سلسله اولیاء یادین بیادین زره ده خدای که او دو سایمن ده جو گاریوت گیونا ده سلسله پودکنا کوز کویکا چاچا کویکا چاچا ده امام من کن گامشوس کن پیکا و ینزیه ده اعتقادی کتاب پیانوک زره یاد سید نوربخشت زره چوز میازیم چوز مچوز نمانا ینگ چیک ینگ مذهب چیک از قرار تغمید زره یاد لو اگر مذهب قرار متانه چه قرار تنسین کوئی بنا ینتا قبول میبارگوز چه مذهب قرار تنسین خود مذهب قرار تنسین اما کوئی چیز زره الله أبين شريعة محمد صلى الله عليه وآله وسلم كي شريعة بو ناسي كنتالا بيان بيت انا زمان يود كان برتسوغز بسي بغير زيادة ونقصان نكم نزياد بابا بس كيو إمام چكسوم سو سبوت سو آية كم زياد بابا يوم يطبع اگر امام زمان امام مهدی لقبول امام مهدی جو بچازین و الا تمام علما کنن امام زمانی که اب خود پیغمبری که پیچوس بزونه اختلاف معنامه اینا زمان یاد کن بوکاسا نه جی که ده سبوت سوم نز بیان بزر بچی که نمازز ده خدای کسل چیک قرآن گی آیه یاد امیر المؤمنین که بگی کسل پوید نچاز باتوز با کتاب پول داره ها زرسا مزد نز بیان بدر و چیز جوب نز بیان در بو حق مت الا امام زمانی که قل بت با
یعنی کتاب بینه یعنی ثبوت بس کو امامت ادعا بس بینه بیاد یعنی زلت نعوذ بالله خوب نقل بس نکارمت ابطال صوفیه زره آیت الله وحید بهبهانی بیاقوز کسل بیوس یعنی زره نگه حدیث کندوسان سنت احمد باها فس عن البزنطي وإسماعيل ابن بزيع عن الرضا عليه الصلاة والسلام صفحة 197 إمام رضا يقول كسر قال من ذكر عنده سوچي كسي ذكر بو سوچي شتا الصوفية صوفي ذكر چوك ولم ينكرهم إنكار مباه وصوفيا باطل انواع دي صوفيا دي انواع ها زره خب انكار مبزز نار نبي لسانه وقلبه كرسنينا سوتي كسي كون لإنكار مبزز نارنا فليس منا كون اتشي تنم دي روايات وزرت ناس كاتو كسي غير مبزز نارنا كي نارا أهل بيتي شتنا منزرسون نشي شيعة من نازنا شيعة ينزل فرد يا شيعة شرين صوفيا منزل أما إمامي في قد كسل من قد أجر صوفي باريان كي مطلب كمازرنا نشي شيعانو نمين دكنا كسل ومن أنكرهم سوتي إنكار بوك صوفيا جوين كندين بجوين زر إنكار بنا فكأنما جاهد الكفار بين يد رسول الله صلى الله عليه وآله وسلم پیغمبری پیغمبری کابیان دوکسا کفار نجنگ ترسید نسو لزر صوفیه ها امام رضا افضل الصلاة والسلام ینانسان قبول نسان قبول یاد یعنی مذر نزد کافر زد نعیز زد نعوذ بالله و نستجیر بالله اتهامتون اتهام مؤمن مسلمانی چیز بلا کافر لا مثلا جب تو اتهام تا من ینچسمن ما ینالا یعنی کافر شیز نسانا ناس کا تو ینتالا زر سنگالا ثابت بوس جان عن البزنطي أنه قال رجل من أصحابنا للصادق هو بزنطي إمام جعفر الصادق أفضل الصلاة والسلام يقضي شتانونا نقل بيت شخص زس إمام جعفر الصادق أفضل الصلاة والسلام لا سوس إمام جعفر الصادق يقضي أصحاب من أصحابنا للصادق جعفر بن محمد عليه الصلاة والسلام إمام جعفر الصادق إمام محمد باقري ميقعود إنام جاء حديث سعيد ومن توفوس سفينة البحار نها قد زحد في هذا الزمان وده شخص فوسيزس إمام رضايف يقول من تغنى ظهور صوصت في هذا الزمان جي زمان بأنجو قوم جي ظاهر صوصت يعني نيا باشتي بينسل مثلا ينزل مذهب قرار ما تغميتس مذهب چه قرار تانيانتس قوم جي بينسل يقال زربقل لهم الصوفية صوفيا زر رجل من تقصو صوفيا تقصو خب امام تركبا فتح المذهب جو طلعوا تمت مثلا شافعی مالکی حنبلی حنفی زره جو طلع زره بد اوده قوم بولا صوفیا زره نوک فما تقول فيهم يعني چی زره جو دی پارتی کی گروه بولا یعنی نظریان چین کن صحیح اینه یا صحیح من پیغ بد ها روزان دوگه چادی جا کلاس کن مامو قال إمامي في أبوس كسلمو إنهم أعداؤنا نجي دشمنين يعني ناس سؤال من يا فيغ بكان روزا بكان مكة كان زيادة الله كان كافر ناس أبدا ما سون كان لغميزر زيادة الله ما سون حجي ما سون كافر زنا كافر جاتا حجة خدا أسيس جان تصديق بارگوشين مؤمن انزره حساب خدا ندسيوت حجة خدا يشي تحسابيوت نهي که هندوستاني کرگیلی جعفری سيس کافر در بر کافر چچا مؤمن چچا مؤمن چچا نه نست مقایل بک حتی مشتی چیز باقی چیز نسانه خب نه ادلو چی دوگل نسی زر چزمن مثلا آیت الله بهبهانی سیز مثلا کو جزز بنا سوسی نه آیا کو ادلو دو بندو تو سام ادلو مزن خلا تام تی مقام این چی کسل بود امام جعفر صادق فی پوسید انهم اعداؤنا من تانخون کی دشمنین فمن مال إليهم سوچ مل بو او ده صوفيون تلا فهو منهم خواه صوفين من كان دا
کنن صوفی من ما صوفی لکتو میل بنا کوینگا صافیاق بن نکپاجو روزا دوگو نکپاجو کویز نگتاو بچه ها اعتکابا دوگو نکپاجو مثلا دوستا جغمانگی شیدی اگر سوچی گیز میل بفاوامین هم کون صوفیاین یعنی کی؟ نچی دشمنین کون دشمنین و یحشرو معهم من تنوز صوفیان ندسه محشور چچزین و سیکونو اقوام قومتی یونچاز این دکن خود امامی فقوز کسل مونگد یدعون کویس ادعا بچین حبنا نچی محبت جد زره نچا امام جعفر صادق لقبل الامام زمانی فقه بیباریان نچا دعا باد نچا حجیه چاد امام رضای زیادن لچاد و یمیلون الیهم امو میل بید او ده صوفی طرف اگر میل بید دنیا تا تامتی میل بس وقتوس ها کوی طرف خب و یمیلون الیهم کوی طرف میل بک و یتشبهون بهم کون سخصوص بک کوی بس کن بک و یلقبون انفسهم کنتی نفس کن کنتان لقب تانو کنتان مطلب مرشد تانو کنام من یا بنا صوفیه قبول مد یا تو مرشد این نتا مرشد کامل گلب سینزره بی لقبهم آده صوفیانی لقب تانو و یعولون اقوالهم کوی قول پون تاویل بنا کوی زرچو دو داری زرچو ای زرین سو علا و شام کورچی نیتیانو بیدار سوچی ها پارتی بازی ما بود رنگ سوسیم مذهب پی دفاع بارگوشین راسوسی قوم پی دفاع بارگوشین نه سوز قومی دفاع بار راسوسی دفاع بار نyan کتو نyan نتک تگین نسوچی شیعه مثلا شیعه ازن عشری دفاع بینچمت ناری دین پو یرس زره آفرین یا یرس از کل از انگالا جوگی چنو یا نگا چنو زره الا فمن مال الیهم اگر سوچی او صوفیا کل مل بزداری نه فلیس منا من تان اودون خون نکیدن محبت هم به تمام گد مثلا در شیعه ازن عشریه این نچا اما ده برادر بد پچان سامت پا و انا منه او ده شخص بینن نه امام جعفر صادق برا اون بیزاری این کنن یوما بسد تام دیگه امام جعفر صادق دوز یاد زر اما امامی فقط نه او ده قوم بنا بری این بیزارین تغریین نقول قبول من دکن کسل و من انکرهم سوچی گز انکار بو او صوفیا کلا و رد علیهم کن رد بو وانیک جمن ہے دو دشمنی من دنیای عالم تامز صوفیا انشاءالله کن نکافر کی انکایی اندو نه کنتی بچارون لعین سی عالم کنه تابن توی انزر کیوست ها العوام کل انام درکن کن انپادیوت بین مدرسه اما نتستوس او ده عالم کنیسیز حق و نحق و نتا نجا چایوت لامپو اودون کنتا این کنتا غما صوفیا غماندو نه جاهل کوچی پتا خدا سق بچه روایت کنه سق بچه کنتا مثلا پیغمبر نزدیک این چورچین لو کنیسیز گمان بچین لو ورد علیهم اگر کن رد بنا كان او شخص كمن جاحد الكفار كفار نجان تنس باید بی سواس باید بين يد رسول الله صلى الله عليه وآله وسلم نسيس زيادة زرمت مثلا دنگاسیز اختصاری مطلب چی زرد یارسی زرنو سلسلت زهب زرونده که الله سلسلولا ایوم علیه السلام فیقبوسی چیه مثلا جوتی فیقم با ایومی که مثلا صلوات تنم زیارت تنم بسنا جی روایات کنن اعدا چیه دروس هچی دشمن زره امام رضای فیقبو کسل بیوسیاد اگر رسپاچی چنگا زیارت بدنگا رسپاسم زیارت لیون زریاد چه دشمن تو دشمن چه آیا مثلا دشمن چه زیارت لیون ایون چه نمین دعا قبول یاد کن امام رضا افضل الصلاة والسلام فیق پوست توز ینتسیز اعدا چه سونسن چکل توس صوفیان و مغمویت پیغمبری فیق بی قول پو کمی یختو تنکن فیقا مغمویت دان استقبت صوفیه چه امام رضا نشپوری انله بچه که نا کیا مثلا اهل سنت بها زیادو پو دون سؤال بس امام رضای فیق الارض بس نچا حدیثی کسل بیوجو ینتی اپوچیشی تیانونا پیغمبر لرزا قبول ده نقل حدیث بکنیا نه امام قبول بد با
اما به عنوان وثوق قرار نظر کنین در بگم قبول با چنانی که پیغمبری فیق امین شد به کفار قریش سنگماست زن بچه که امام رضا افضل الصلاة والسلام فیق بوز کسلیوس من قال لا اله الا الله حسنی فمن دخل حزنی امین من عذابی جی روایات بولا در چازین علماء کن سلسلت الزحب چه سلسلت زحب در چازین چونکه امام سا حجت خدا دیگر خدای بابا سا حجت خدا بابی بابا بو حجت خدا نغمه حجت خدا امیر المؤمنین فیقو پیغمبری فیقو نغمه حجت امام یک وقت راوی سلسله یوتین چوغای شیل زل عدون آیا صدق اینا صادق اینا کداز از پیرارتون متن شکیود اما امام رضا غریب ابی کدن ما بابا سا حجت بابا حجت دیگر پیغمبر فیقو جبرائیل فیق پیشی کیامونا و در روایات بانو بشروطها وعدا من شروط عدالة إمام في أقوس كسلو شرط شروط دون أن تشارت بنا روايات بنوك فقال لا إله إلا الله شروط يود هذا شروط كنا ما شرط يعني كلمة لا إله إلا الله زس بفيدا مد مگر إن كي كنا قبول بس من جي روايات بلا سلسلة دبل يارسيز درزر نوك ما جاء سلسلة الذهب يود ده سلسلة الذهب وآية توز يارسيز سيد محمد نور بخشان خلا الذهب سون مثل امام رضا الله دود ای که بنا دو از ذهب سون دو از امام کن چق اتا یکسن مول سون دنه امام بر مول سون دول نعمت چق یکسن ینتسی جی سلسله ذهب نعوذ بالله و نستجیر بالله ایوم علیهم السلام فی اقبی روایات بنا مقابل نجا سلسله ذهب یود خزرن توده ینزد منی اتسامه بالله نجازرنا خوزی شرط بسد ها من اتسم ها اعتصام بسوله هذا يصومنا أولياء كلها سلسلة يد بيد درس بسو أدون سلا يا سلسلة قرار تانسون دي قرار بيرس شكر بس جو آيات كيا أيوم عليهم السلام يشقوس كسل بيوسين سونغا دشمن كيدر منا صوفيا كن تمام صوفيا نلا سانيوت كاني صوفيا كنيز ایوم علیهم السلام کوی زندگانی نکوی کاتون توسان سوچی س دعوا بچین نتا خداین سوز در چین وحدت وجود در شازین اصلا عالم وحدت وجود یعنی صوفیان زرته وحدت وجود یعنی چی خدا یعنی چه سامن نتا من شیشانو آیا جعفری کنگی یوتا چی یوت شیشانو جعفری نالیکا اودول در شازین نه بنده چیک ترین کی عالم پیانو یوت کن کن تمام ماچین وده شیشه دوم تو خدای نما لذا ان شاء الله سوچی حمله بسبن گتو موم رام بغل به چوری میچار گوشین نامن ماز گوشین پاک لذر چاسین نسید ان شاء الله به عنوان امر معلوم مچالا فرودین انور لازنا چیانونا امر معلوم نه از منکر زریوت ادون نتیجه واجبات کنشی کانونا معروف یلا جو اینه یعنی الحمدلله امام چیز بولا قبول دوک یا ما تمام بید زیارت سام بید تمام ما شیانت سوس بو اما اشتباه چیک بو کی اندر بچیک نه سوچیک داره این نسالا سوچیک اینزس ناره نه یم چیک حجت قرار تام مقابل معصومین علیهم السلام صریحتا سیما نمینده یا ساقتی لیانا کتابونن یا حدیثونن یا انتال بیان بلو انشاءالله آیندن از بیان بک چی این سوزر بیاد بو والسلام علیکم و رحمت الله و